ٹیچر ڈے۔ ندر پہ شہید رؤف برکت۔ رؤف جان، نی ما انچو ودار ءَ پاک دم برتگ، بلے تو انگہ واتر نہ بئے۔ رؤف جان، مروچی ٹیچر ڈے انت، بزاں کہ راہشونی روچ انت۔ ءُ اے ہما روچ انت کہ اے روچ ءَ نودربر وتی مہروانیں استاداں گوں وڑ وڑیں مراگش اڈ دیاں ءُ گوں آہاں نند ءُ نیاد کناں ءُ گوں آہاں وڑ وڑیں سرھالانی سرا گپ ءُ تران کناں۔ تو باریں چون کن ئے؟ گوں وتی استاداں دیوان کن ئے یا نہ کن ئے؟ تو اگاں دیوانے بہ کن ئے، گڑا تئی دیوان سک وش بیت، چیا کہ تئی گورا استاد ءِ کمی نہ انت۔ سید ہاشمی وڑیں زبان زانتے بہ بیت، یا کہ عطا شاد بہ بیت، یا کہ صبا دشتیاری بہ بیت، ءُ یا کہ مبارک قاضی بہ بیت۔ ترا یاد انت؟ تو مدام یکیں گپ گوشت، اگاں مبارک قاضی اے دنیا ءَ چہ بروت ءُ چہ بلوچاں جتا بہ بیت، بلے دانکہ دنیا ءِ تہا بلوچے بہ بیت، گڑا مبارک قاضی ءِ نام گار نہ بیت۔ ءُ تو مدام بابا قاضی ہمے شعر گوشت کہ ہر کس کہ اتکگاں منی گاماں پہ سر ءُ چم، انسانیاں پہ شان ءُ مڑاہ نہ کپتگ۔ رؤف جان، ءُ تو منا مدام گوشت کہ نگوری تئی برات ہدامرزی ئیں رفیق رحمان سکیں مہروان ءُ زانتکاریں انسانے بوتگ۔ اے مدام وتی راج ءُ چاگرد ءِ باروا جیڑتگ۔ بلکیں تو گوں رفیق رحمان ءَ ہمنیادیں دیوانے بہ کن ئے، چیا کہ تو آ وتی استادے لیکتگ۔ مہروان، تو سکیں خوش قسمتیں یے کہ تئی گورا انچو ادیب ءُ استاد است۔ بلے رؤف جان، مروچی روچ ءَ من گوں کجام درداں بہ گوازیناں کہ گوں من ہچ سگگ نہ بنت۔ چیا کہ اگاں منا راہشون ءُ استادے است ات، گڑا تو ات ئے کہ تو منا مدام پہ رژنائیں منزل ءَ راہی کت۔ بلے رؤف جان، ترا چہ پد من راہشون نیست ءُ ترا چہ پد من کس ءَ ہیپی ٹیچر ڈے گوشت نہ کناں۔ رؤف جان، گپ باز انت پل، بلے ارس پہ نبشتہ کنگ ءَ وار نہ دیاں۔ من بس اے دمان ءَ گوں انگلش ءِ اے سئیں گالاں گوں ترا رخصت کناں۔ Happy teacher day, Humble.